السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذا اليوم إن شاء الله غنشوفو لا سيري ديال ديكسيرسيس بالنسبة للدرس ديال لي زابليكاسيون. إذا البروميير exercice, on considère la relation f définie par f relation de R vers R, x associé f x lié x sur 2x moins 1. Alors, f est-il une application? Sinon, quelle est la condition pour qu'elle soit application? Et donc, comme on la définition de l'application, et donc pour tout élément de l'ensemble départ, il existe un seul élément de l'ensemble arrivé, tel que f de x égale à tel que x égale à égale à y, f de x égale à y. إذا في هذه الحالة واش هذه ابليكاسيون؟ نو، علاش؟ إلا خدينا دابا ان دومي ابارتونون ان ار، ولكن اف لي ان دومي واش يكزيست ولا لا؟ اف لي ان دومي اما نعوضو هنا بان دومي في دو هي ان، ان موان ان زيرو، دونك عندي ان دومي سيغ زيرو، ما يمكنش. متفقين؟ إذا هنايا في هذه الحالة إذا عندي اف لي اكس إيكال x sur 2x moins 1 ou f application من R vers R, x associé quoi égale associé f de x, f de x هي x sur 2x moins 1 égale à x sur 2x moins 1. On a un demi appartenant à l'ensemble départ 1 sur 2 appartenant à R. Yeah? Mais un demi n'a pas image, mais un demi n'admet pas une image par F. Alors F n'est pas une application. N'est pas une application. باش نهي la condition باش نقول أن F est une application. إذا الcondition هي أن خاص تكون 2x moins 1 différent de 0. إذا pour que F est une application, il faut que quoi 2x moins 1 différent de 0 équivaut que 2x différent de 1, donc équivaut que x différent de 1 demi. Alors باش تكون application f خاصها تكون l'ensemble départ هي r privé de 1 demi vers r و x associé f de x اللي هي x sur 2x moins 1. إذا باش تكون f application خاص تكون l'ensemble départ هي r privé de 1 demi. إذا السؤال الثاني هو déterminer dans ce cas les antécédents des nombres moins 1, 3 ou 0. Et donc les antécédents de 1, de moins 1, les antécédents de moins 1. Et donc f de x égale à moins 1 équivaut quoi? Et donc عوضوا x نحلوا l'équation f de x égale à moins 1, donc f de x هي x sur 2x moins 1 égale à moins 1, donc équivaut quoi? On a a la b égale à c, donc a égale à bc, donc x égale à moins 1 facteur de 2x moins 1, donc équivaut que x égale à moins 2x plus 1, donc équivaut que moins 2x نحولوا هنايا هي x plus 2x égale à 1.
donc équivaut que 3x égale à 1. Donc équivaut quoi? On a x égale à 1 sur 3. Donc les antécédents de moins 1, et donc les antécédents, on se met f moins 1, عفوا donc les antécédents de moins 1 égale à quoi? Égale à 1 sur 3. Et donc l'unité de 1 sur 3. بالنسبة دابا les antécédents de 3. Les antécédents de 3. إذن غنحلو l'équation f de x égale à 3. Donc équivaut quoi? On a x sur 2x moins 1 égale à 3. Équivaut quoi? On a x égale à 3 facteurs de 2x moins 1. Équivaut quoi? On a x égale à 6x moins 3. نشرنا هنايا. Donc équivaut quoi? On a x moins 6x égale à moins 3. Donc équivaut quoi? On a moins 5x égale à moins 3. Donc équivaut que x égale à moins 3 sur moins 5. Il y a x égale à 3 sur 5. Donc les antécédents f moins 1, les antécédents de 3 égale à quoi? Égale à l'unité 3 sur 5. وبالنسبة les antécédents de 0 donc راه هي 0 بلا من نفس الشيء x على 2x moins 1 égale 0 donc automatiquement x égale 0. donc les antécédents de 0 غيعطيك هو l'unité 0. إذا ندوزو للتمرين الثاني. إذا la deuxième exercice. On considère les applications f et g définies par on a f, l'application f 0p vers r, f de x égale sinus x à la 1 plus cos x, ou l'application g 0p vers r définie par x associé gx ليا 1 moins cos x là sin x qui montre que f égale à g. إذا أول حاجة عندنا نفس l'ensemble départ. متفقين؟ إذا خاصنا نبينو أن l'ensemble départ و l'ensemble arrivée نفس. donc خاصنا نبينو أن pour tout x appartient à 0p خاصنا نبين أن f de x égale à g de x. إذا عندي كما قلنا f application من 0p vers r وعندي x associé f de x اللي كتساوي sinus x على 1 plus cos x وعندي l'application g تاهي من 0p vers r و x associé quoi gx اللي هي 1 ناقص cos x على sinus x. إذا كما كنلاحظوا عندهم نفس l'ensemble départ و نفس l'ensemble arrivée. إذا soit un élément soit x appartient ناخدو 0p. إذا نبداو f ل x. f ل x شنو كتساوي f ل x؟ هي sinus x على 1 plus cosinus x donc égal. كيفاش غنوصل gx؟ إذا خاصني نفوق 1 moins cos x. إذا غنشدو غنضرب في sinus x غنضربها في 1 moins cos x. غنضرب هنا فوق في 1 moins cos x وهنايا في 1 moins cos x
متفقين؟ إذا عطينا سينوس إكس فاكتور ديال 1 موان كوس إكس على، إذا عندي هنا إيش عندي؟ عندك 1 بلس كوس إكس، هي 1 بلس كوس إكس، إذا فاكتور ديالاش؟ إذا غنضربها في كونجيك ديالها هي 1 موان كوس إكس، دابا الفوق والتحت ضربت في 1 موان كوس إكس، دونك إيكال، إذا عندي هنايا سينوس إكس فاكتور ديال 1 موان كوس إكس على، هنايا إيدونتيتي روماركابل هي 1 أو كاري موان كوس أو كاري إكس، دونك إيكال، إذا سينوس إكس فاكتور ديال 1 موان كوس إكس على، إذا 1 أو كاري هي 1 موان كوسينوس أو كاري إكس، كما كنعرف 1 موان كوسينوس أو كاري إكس راه هي سينوس أو كاري إكس، حيت كوسينوس أو كاري زائد سينوس أو كاري إيكال 1، دونك 1 موان كوس أو كاري هي سينوس أو كاري إكس، دونك غادي يعطينا هي سينوس دو إكس فاكتور ديال 1 موان كوس إكس على سينوس أو كاري دو إكس، إذا إيكال كوا، إذا إيكال اختزلنا بسينوس إكس ولا بسينوس إكس، بقات لي 1 موان كوس إكس على سينوس دو إكس، وهذه هي جي دي إكس، دونك إف إيكال جي، دونك F égale H. Donc les applications F et G sont égaux. Donc l'exercice 3. إذن on considère l'application f définie par f de r vers r, x associé f de x, les deux x moins la valeur absolue de x plus 3. Déterminer la restriction sur moins l'infini 0, la restriction de l'application f à l'intervalle moins l'infini 0. إذن كما عندنا f application de R vers R ou X associé quoi? 2X moins la valeur absolue de X plus 3. إذن أول حاجة بغينا la restriction de F sur l'intervalle moins l'infini 0. إذن F moins l'infini 0. إذن l'ensemble des parts qu'on y a moins l'infini 0 vers R و X associé quoi؟ نديرو هنايا إذا لا كانت F من موان لانفيني 0 دونك لا فالور أبسولو دو إكس غتساوي موان إكس حيت إكس نيجاتيف، دونك شحال غتساوي 2 إكس موان لا فالور أبسولو دو إكس بلس 3 هي شحال؟ إذا عطينا 2 إكس غتبقى موان ولا فالور أبسولو دو إكس شحال قلنا هي موان إكس، دونك غتولي عندنا هنا بلس إكس بلس 3 دونك هي 3 إكس بلس 3. دونك في هذه الحالة اف دو اكس في هذه الحالة عطينا هي 3 إكس بلس 3. دونك في هذه الحالة اف دو ريكستريكسيون دو سور موان لانفيني 0 دو اكس في هذه الحالة غتساوي 3 إكس بلس 3. إذا l'exercice 4. إذا بالنسبة l'exercice 4, on considère f l'application f de r moins r, l'ensemble de r moins vers r, x associé f de x, il y a moins x à la puissance 3 plus x moins 2. Déterminer l'application h, le prolongement de f à r. يقدر يكون بالنسبة للprolongement يقدر يكون plusieurs fonctions.
متفقين؟ إذا أول حاجة إذا عندي f application de R moins vers R و x associé quoi associé إذا f les x اللي هي f les x كتساوي moins x à la puissance 3 plus x moins 2 donc غناخدو le prolongement h غناخدو من R vers R وغناخد x associé نقدر ناخدها هي اف لي اكس بطبيعة الحال هي نفسها نقدر ناخد مثلا موان اكس لا بويسون 3 نخلي دونك اش لي اكس ايكال موان اكس لا بويسون 3 نخليها نقدر نخليها كيف ما هي نقدر ندير بليس اكس مثلا بما ان هنايا كنا خدامين في ار موان اذا هنا في هذه الحالة باش تساوي فين نقدر ندير موان لا فالور ابسولي دو اكس موان 2 علاش الا كانت ار موان كانت نيجاتيف دونك لا فالور ابسولي دو اكس غتعطينا موان اكس مع موان هي بليس هي نقدر نخليها بليس اكس مباشرة اذا واحد اخر غيجي يدير لي اش لي اكس راه هي موان اكس لا بويسون 3 بليس اكس موان 2 مباشرة متفقين اذا بالنسبة للبرولونجمون بالنسبة للإكسرسيس 5 إذا l'exercice 5 إذا on considère l'application f définie par إذا f de r privé de moins 1 vers r x associé f les x اللي هي 3x moins 1 على x plus 1 déterminer l'image de moins l'infini moins 1 إذا باش déterminer l'image de l'intervalle donc on a f application de r privé de moins 1 vers r x associé f les x اللي هي 3x moins 1 sur x plus 1 إذا السؤال هو déterminer f l'image de l'intervalle moins l'infini moins 1 إذا pour déterminer l'image de l'intervalle هذه إذا f de moins l'infini moins 1 égale à quoi إذا égale à y اللي كتنتمي r tel que quoi إذا tel que x égale donc هنا في هذه الحالة égale à f لي x tel que x appartenant quoi إذا x appartenant à l'intervalle هذا moins l'infini moins 1 donc égal à quoi إذا égal à f de x qui est 3x moins 1 sur x plus 1 tel que x appartient à l'intervalle moins l'infini moins 1 donc x inférieur strict à moins 1 متفقين إذا في هذه الحالة غنجيو دابا عندنا f عندنا x صغر من moins 1 دونك في هذه الحالة x صغر من moins 1 غنجي on a
x صغر من موان 1 دونك ايكيفو كوا ان x بلس 1 دونك عندنا هنا x بلس 1 دونك x بلس 1 صغر من 0. نفس الشيء 3 x دونك ضربنا في 3 هنا 3 اذا 3 x صغر من موان 3 متفقين. اذا ايكيفوكوا ان x بلس 1 غتبقى صغر من 0 و 3 x هنايا اش عندنا موان 1 اذا موان 1 اذا 3 x موان 1 في هاد الحالة صغر من 0. غنطيحو في واحد المشكل هنايا انتبهوا ليه، الا مشيتو بهاد الطريقة ما تخرجكمش، انا تعمدت نديرها باش تنتبهوا ليها. دابا 3 x موان 1 اذا نقصت هنا موان 1 ونقصت هنا موان 1 اذا موان 2. دونك اش باغي انا هنايا؟ باغي هنايا 3 x موان 1 على x بلس 1 كي غيمشيو التلاميذ غيديروا المقلوب ديال هادي. ايكيفوكوا ان x بلس 1 لانفيرس ديالها 1 سور x بلس 1 بما انها صغر من 0. كاين شي تلاميذ غيدير كبر من 0 راه غلط، غتبقى نيجاتيف. و 3 x موان 1 صغر من موان 2 دونك كيما راكم كتلاحظوا انهم جوجهم نيجاتيف دونك البرودوي ديالهم كي غيكون. ولكن هنايا مبقاش عندنا ليكيفالونس. دابا كاين التلاميذ الخطا كيديروه هو هذا، ان هنا غيجي يدير ليكيفالونس ان ايكيفو ان هذه فوادي صغر من 0 ولكن ما كاينش ليكيفالونس هنا. علاش؟ حيت بجوجهم نيجاتيف. واش مثلا البرودوي يكون بوزيتيف واش نقدر نكون ان هذه نيجاتيف وهذه نيجاتيف؟ ما يمكنش، يقدر يكون بجوجهم بوزيتيف. دونك هنايا ما كايناش لابليكاسيون، ما كاينش ليكيفالونس هنايا. اذا هنا ما كاينش ليكيفالونس، اذا مباشره كاينه غير ابليكاسيون. اذا هنايا كاينه غير امبليك كو هذه فوادي هي 3 x موان 1 سور x بلس 1 بوزيتيف. ولكن دابا نتشابهوا مع الطريقه اللي نخدموا بها. في هذه الحاله اش عندي هنايا 3 x موان 1 سور x بلس 1 هي اف لي x. تبع الطريقه اللي نخدم بها اون اف لي x ايكالا 3 x موان 1 سور x بلس 1 تاو مع الطريقه. دابا انا نحاول نختزل. اذا عندي هنايا شي عندي x وعندي هنايا عندي هنا 3 x ياك. اذا هنا 3 ضربت في x 3 في 1 شحال هي 3. اش غندير دابا؟ هنا غندير 3 x بلس 3 موان كوا. اذا هنايا شي عندك موان 1 اذا 3 شحال نقص منها باش تعطيني موان 1؟ نقص منها 4. عندي 3 في موان 4 هي موان 1. تو مابقاش عندي مشكل على x بلس 1. دونك هنايا غنفرق. اذا اش غتساوي؟ 3 x بلس 3 على x بلس 1 موان 4 سور x بلس 1. متفقين؟ دونك 3 x بلس 3 على x بلس 3 هي شحال؟ غنعمل هنا ب 3. اذا 3 فاكتور ديال x بلس 1 على x بلس 1 موان 4 سور x بلس 1. دونك ايكالا كوا؟ اختزلو هنايا ب 3 في x بلس 3 بلس 1 بقى عندنا 3 موان 4 سور x بلس 1. دابا اون اذا اون ولا سوا دابا x ابارتيان كوا؟ ابارتيان موان لانفيني موان 1. دونك عندي هنايا x صغر من موان 1 دونك ايكيفو كوا ان x بلس 1 x بلس 1 صغر من 0. دونك ايكيفو كوا لا درت لانفيرس غيبقى صغر من 0. انتبهوا هاد القضيه، غيبقى صغر من 0 ماشي غتقلبوا لا، حيت نيجاتيف دونك مقلوب حتى هو غيبقى نيجاتيف، لانفيرس غيبقى نيجاتيف. دابا غنضرب في موان 4 ايكيفو كو موان 4 سور x بلس 1 غيولي كبر من 0. ضربت في موان 4 بوزي نيجاتيف في ضربت في النيجاتيف اللورد غيتقلب. دابا فاش نزيد 3 دونك ايكيفو كو 3 موان 4 سور x بلس 1 كبر من 3. ودابا شنو هي هذه؟ هذه هي اف لي اكس ايكيفو كوا ان اف لي اكس كبر من 3. اذا في هذه الحاله ليماج اف ديال موان لانفيني
moins 1 égale à quoi? اش قلنا égale à f de x tel que x appartenant à moins l'infini moins 1 واش قلنا هنا الا كان x appartient à moins l'infini moins 1 équivaut ان f de x كبر من 3 donc في هذه الحالة égale à quoi égale l'ensemble f de x اش كنتامي appartient à l'intervalle quoi 3 plus l'infini حيت كبر من 3 donc في هذه الحالة donc f de x appartient à l'intervalle donc اش غتساوي هي 3 plus l'infini donc l'image ديال moins l'infini moins 1 هو 3 plus l'infini. إذا انتبهوا الخطأ اللي قلت لكم انتبهوا ليه. إذا خدمنا l'image de l'intervalle. إذا نحاولوا ندوزو l'application injectif ولا نكملوا ندوزو l'exercice 6. إذا l'exercice on considère l'application f définie par f de r vers r où x associé f de x lié x carré plus 2x. Déterminer f de moins 1 0 et f moins 1 0 union 1 2. إذا على بركة الله إذا نبداو ب f moins 1 0 donc عندنا بعدا f application r vers r x associé f de x اللي كتساوي x au carré plus 2x. إذا déterminer f ديال moins 1 0 اللي هي f de x tel que x appartenant à moins 1 0. donc نجيو نخدمو هنايا عندي x appartenant à moins 1 0 donc équivaut quoi أن x محصورة بين moins 1 و 0 donc équivaut خاصنا نوصل f de x كاري باش تكون محصورة. إذا بما أنه نيجاتيف غنقلبو السين تولي 0 أو كاري هي 0 0 أو كاري وهنا تولي moins 1 أو كاري. شحال هي moins 1 أو كاري هي 1 donc 0 x كاري بقى لنا 1. دابا غنشوفو 2x إذا كان نبداو من الأول ماشي مشكل équivaut quoi إذا ما ناخذ عاوتاني هنا x appartenant à moins 1 0 équivaut x محصورة بين moins 1 و 0 équivaut أن 2x محصورة بيناش بين 0 و moins 2 donc عندي 1 و عندي 2 d'après 1 et 2 d'après 1 et 2 إذا x كاري plus 2x باش محصورة. إذا هنا ايش عندي هنايا 1 plus 0 1 plus 0 هي هنايا 0 و moins 2 هي moins 2 متفقين. إذا في هذه الحالة دونك اشنا هي هذه f de x f de x محصورة بين 1 و moins 2 دونك في هذه الحالة ليماج ديال الانترفال moins 1 0 اش غتساوي في هذه الحالة قلنا هي f de x f de x في هذه الحالة محصورة بين moins 2 و 0 دونك عطينا الانترفال moins 2 عفوا moins 2 1. بالنسبة للإيماج ديال لينيون ديال دوز انترفال إذا moins 1 0 إذا عندنا moins 1 داخلة إذا moins 1 0 union عفوا هنايا 1 2 donc égal à quoi
égale à f de x tel que x appartenant à quoi? Appartient à moins 1, 0, union 1, 2. Donc, x appartenant à moins 1, 0, union 1, 2. Équivaut quoi? X appartient à moins 1, 0 ou x appartenant à quoi? Appartenant à 1, 2. Donc, équivaut x محصورة هنا ou égale moins 1, 0 ou x محصورة بين 1 و 2. Donc équivaut quoi؟ عندنا f x هي x carré plus 2x. donc 2 دابا x carré بوحدها غتكون غنقلبوا الترتيب. لور غتقلب غتولي moins 1 carré هي هنا وهنا 0 carré هي 0 اي نكملو نديرهم في نفس الوقت 2x. إذا ضربنا في 2 إذا 2x باش محصورة. إذا ضربنا في جوج عطينا هنا موان 2 وهنا 0 في 2 هي 2. إذا هادي موان 2 عقلو عليها. إذا و دابا هنا باغي x carré entre quoi 1 au carré 1 و 2 au carré هي 4. 2x هنا 4 وهنايا 1. Donc équivaut quoi? La somme x carré plus 2x هنايا لا somme strict هنا او ايكال غتبقى عندي strict متفقين 1 هنايا strict هنايا او ايكال لا somme عمرو ما يكونوا بجوجهم ايكو باش يكونوا بجوج ايكو يعطينا او ايكال. دابا هنا لا somme عطينا هنا strict حيت وحده ايكال وحده ايكو 0 موان اذا موان 2 و هنايا x carré plus 2x إذا هنا او إيكال غيبقى او إيكال 1 plus 1 هي 2 4 plus 4 هي 8. إيكيفو كوا أن f ل x محصورة هنا بين 1 و موان 2 و f ل x محصورة هنا بيناش بين 2 و 8. متفقين؟ إيكيفالون كوا أن f ل x appartenant à l'intervalle moins 2 1 ou f de x appartient à quoi? À 2, 8. Donc, équivaut quoi? F de x appartient à moins de 1 union de 8. Donc, là, f de moins 1, 0 moins 1, 0 union 1, 2 غيساوي هو moins de 1 union de 8. Donc nous l'exercice 7. On considère l'application f définie par f de r plus vers r plus x associé f de x lié x plus racine x. Montrer que f est une application injective de r plus vers r plus. Et comment montrer que f est une application injective? Donc, la définition. Et f est une application de r plus vers R plus ou x associé quoi? Associé f de x il y a x plus la racine x. Et montrons que f est une application injective de R plus à R plus.
إذا أول حاجة باش نبينو أن لك عندي اف ابليكاسيون من او فيغ اف. باش نبين أن اف est une application injective خاصني نبين pour tout deux éléments x y de e au carré. إلا كان عندي f ل x égale f ل y implique quoi أن x égale y. دابا أنا في هاد الحالة شنو ناخد؟ غناخد deux éléments de r plus. إذا soit couple x y appartenant à r plus au carré. إذا غنبدا ب f ل x égale f ل y. دونك implique f ل x اللي هي إذا نعوض هنايا باش f ل x دابا f ل x هي x plus racine x. x plus racine x égale f ل y هي y plus racine y. y plus racine y. دونك هنا اش غندير؟ كما كنعرف ان x و y بوزيتيف، دونك نرد كلشي طرف واحد، تولي عندنا x بلس راسين x موا y موا راسين y إيكالا زيرو. دونك العناصر اللي كيتشابهو هما x موا y و راسين x موا راسين y. دونك غنعتمد عليها. دونك عطينا x موا y بلس راسين y موا راسين x موا راسين y إيكالا زيرو. بما ان x و y بوزيتيف عندي الحق نعمل هادو. دونك x شنو هي؟ x هي راسين x au carré. y شنو هي؟ راسين y au carré plus racine x moins racine y égale زيرو. دونك في هاد الحالة نعمل هنايا عطيني راسين x moins راسين y فاكتور ديال راسين x بلس راسين y بلس راسين x moins راسين y égale زيرو. وهاد راسين x moins راسين y غنديرها بين قوسين حيت قبل بلس تحت ما تغير ليا. دونك شنو هو العامل المشترك هنايا؟ لا فاكتور كومان هو راسين x moins راسين y. إذا فاكتور ديالاش يبقى لي هنا راسين x بلس راسين y وتبقى لي هنايا بلس 1 إيكالا زيرو. دونك برودوي كيساوي زيرو. دونك هادي غتساوي زيرو وهادي غتساوي زيرو. هادي ما غتساويش زيرو علاش؟ راسين x بوزيتيف وراسين y بوزيتيف. دونك زدت عليها واحد تبقى هادي كبر من الواحد عمرها تساوي زيرو. هانتوما راسين x بوزيتيف وراسين y بوزيتيف. دونك زدت عليها واحد ديما كبر من الواحد دي كاملة عمرها تساوي زيرو. دونك امبليك كو راسين x موا راسين y إيكالا زيرو كار هايا راسين x بلس راسين y بلس 1 كبر من واحد أي أنها ديفيرون دو زيرو. علاش؟ عند راسين x بلس راسين y بلس 1 سوبيريور أو إيكالا 1. إذا عمرها تساوي زيرو سوبيريور أو إيكالا 1. دونك في هاد الحالة شاطينا. دونك راسين x إيكالا راسين y. دونك رفعتو كاري دونك x إيكالا y. دونك طاقت من f ل x إيكالا f ل y وصلت أن x إيكالا y. دونك في هاد الحالة f est une application injective. Alors f est injectif. De R plus à R plus. إذن ندوزو l'exercice 8. Then on considère l'application f définie de R plus vers moins l'infini 3 et x associé f x égale à 3 moins x au carré. Et donc, montre que f est une application surjective de R plus A moins l'infini 3. إذن باش نضرب أن f est surjectif de moins l'infini 3. إذن ناخدو f. إذا عندي de R plus
vers moins l'infini 3 ou x associé et donc x associé à 3 moins x au carré. دونك دابا باش نبين ان f سيرجيكتيف نقدروا نبينوا ان دابا f ابليكاسيون دو e فيغ f الا كانت f سيرجيكتيف نقدروا نبينوا ان f ل e ايغالا f. نقدروا نحلوا ليكواسيون نبينوا ان pour tout y appartient à f il existe un élément x appartenant à e tel que y égale à f ل x. دابا وحده في هادو. اذا ناخذ مثلا نحلو حنايا هذه من اسهل من احسن حاجه ناخذ هذه. اذا هنايا اذا عندي هنايا x appartenant à r plus. اذا سوا y اذا غناخذو appartenant à quoi appartient à moins l'infini 3 moins l'infini 3. اذا غنحلو ليكواسيون f ل x égale à quoi égale à y. donc équivaut quoi دابا عندي y appartenant de l'intervalle وغناخذ واش غنلقى il existe واحد x appartenant à r plus tel que f x égale à y. f x شحال هي 3 moins x au carré égale à y. دونك équivaut quoi شنو هو لا نكون نقلب عليه هو x. دونك moins x carré شنو غتساوي هي y moins 3 équivaut quoi ان x carré شنو غيساوي x carré حنقلب على x شنو غيساوي دونك تساوي هي 3 موان y. حنضرب هنا في موان زا وهنا في موان زا تولي موان y بلس 3 هي 3 موان y. كما كنشوف ان y ابارتيان اصغر من 3 ها انتم y ابارتيان موان لانفيني 3 دونك y صار من يساوي 3 دونك موان y سوبيريور ا موان 3 دونك لازم 3 دونك 3 موان y اكبر من 0 هذا اكبر من 0. اذا عندي حق ديال ندخل لا راسين ايكيفو كوا ان راسين x au carré égale à quoi égale à racine ديال 3 moins y. عندي حق ندخل لا راسين حيت بوزيتيف. شحال هي لا فالور القيمه المطلقه ديال ديك الراسين x كاري لا فالور ابسولي دو x égale à racine 3 moins y équivaut quoi. اذا هنايا لا فالور ابسولي دو x خاصني ننتبه الاكس واش خدام دابا هنايا x appartenant à r plus حيت لونسومبل ديبار هي r plus كما كتشوف لونسومبل ديبار هي r plus. دونك في هذه الحاله لا فالور ابسولو دو x هي x égale à racine 3 moins y. دونك il existe un élément اللي هو racine 3 moins y. دونك pour tout y appartenant à moins l'infini 3 il existe un élément اللي هو x اللي كيساوي شحال كيساوي racine 3 moins y اللي appartient à r plus هذا appartenant à r plus positif متفقين tel que y égale à f ل x. donc في هذه الحالة f donc alors f est surjectif de r plus à moins l'infini 3.